On a fait un exercice. Chaque exercice قلت لك من بعد. واحدة برك. Vous êtes des joueurs professionnels. اللي باش يسرق روحه. D'accord? طبعا حتى وجع. لو تنسين تدربوا كنا الضوء بتاعنا نضيعوا. ندخل البلد كله بدو ندخل. شو هذا شرف فاميليا كل باون. بسم الله الرحمن الرحيم. الحمد لله متى تبدا بدايه موفقه باش تخلي الاداره والجمهور والملاعبيه والاطار الفني يخدم مرتاح وكهو. مباراة مازالت 20 مباراة، فوزنا مباراة اما مازال عندنا برشا خدمة نخدموا فيها اللي ناقصتنا. سيرتو الاسبوع هذا عندنا مشكل، عندنا 4 ملاعبية، 2 في الفريق الوطني الاول و2 في الجيش. سي سا معناتها ديجا بروبليم. ان شاء الله ربي يوفقنا، واهم حاجة مش المباراة الأولى، أهم حاجة نواصلوا في المردود نتاعنا الممتاز ونواصلوا في النتائج الممتازة. الحمد لله معنويات يلزمها مرتفعة باهية، ما تكون المعنويات ترجع كما يلزم كان كيفوزوا بمباراتهم هذه. معناتها كي نلعبوها أمام جمهورنا اللي ما فزناش، نعرف الجمهور غاضب شوية معناتها على الفريق في المباريات الفارطة. إن شاء الله نجهزوا الملاعبية نتاعنا المعنويات نتاعهم باش كي ما نسجلش من الأول نقدر نسجل في الآخر، ما يتسرعوش، مش الجمهور يزعل عليهم ولا معناتها يتغشش ولا يدخلوا بعضهم. يلزم الملاعب مركز 90 93 دقيقة 95 دقيقة اللي يقول، خاطر تقدر في المباريات كيما ذوما تمركي من الأول كيما تمركي في الآخر. دونك ديما نحكي للملاعبية يلزم واحد ما يتسرعش. مباراة صعيبة نعرفها صعيبة. أهم حاجة الفريق يبدأ جاهز ذهنيا، معناتها وقت اللي تضيع أهداف ولا ما تسجلش من الأول تقدر تسجل في أي وقت من المباراة وما تتسرعش وما تقبلش هدف. لا ما شفتوش. اهم حاجه تهمني الخصم ما ريتوش، ما تكذب عليك، ما ريت حتى فريق خصم. اهم حاجه الفريق نتاعي كيفاش باش يكون نهار المباراه، الفريق نتاعي يكون جاهز، ما يهمنيش في الفريق الخصم. اهم حاجه فريقي ان شاء الله نفرحوهم. اهم حاجه في الكره هو تفرح الناس، خاطر مش الماده ولا الالقاب ولا الالقاب عملناها وخذيت معناتها دوبلي وعرفنا برشا ناس. اهم حاجه في كره القدم هو تفرح الناس، وان شاء الله نقدروا نفرحوا جمهور تيزي وز ونفرحوا القبائل الكل. مازالت عاد اهم حاجه ان شاء الله الجزائر ترشح لكاس العالم وتونس ترشح لكاس العالم، وبعدين في كاس افريقيا اللي يفوز. شو اجي نقول لك، نحن والجزائريه معناتها اخوات نحبوا بعضنا ياسر. معناتها المدربين حتى اللي يدربوا في الجزائر كل اصدقائنا وكنا نعاونوهم. وقت تشوف الملاعبيه تلعب الجزائريه يلعبوا في تونس ولا واحد يتقلق ولا واحد يلعبوا على راحتهم كاينهم في بلادهم. ميم حتى كي تربحنا الجزائر ما نتقلقوش ياسر، وكي نربحوا نحن الجزائر ما نتصورش الجزائريه باش يتقلقوا ياسر كي تونس تربح. دونك ان شاء الله نترشحوا نحن 2 ان شاء الله ربي يوفقنا. اهم حاجه ان شاء الله كاس افريقيا ما تهزاش تونس تهزها الجزائر، سي لو بلوز امبورتون واهم حاجه من المباراه ضد بعض. Forcément, tout le monde est content d'avoir renoué avec la victoire. C'était une victoire à l'extérieur à Constantine qui était difficile. Tout le monde a fait un très très bon match. Tout le monde a été costaud. Ça a été difficile, mais on a su ramener les 3 points. Donc forcément, tout le monde se sent bien. Ça fait du bien de renouer avec la victoire. Donc voilà, hein, tout le monde est bien. Ouais, on peut dire, on va pas tout de suite. Moi, pour ma part, je vais pas tout de suite dire que c'est le déclic, parce qu'il faut pas tout de suite s'enflammer. Il faut faut continuer à prendre les matchs un par un. Bon, pour l'instant, ça faisait longtemps qu'on n'avait pas gagné. Maintenant, je pense qu'il faut confirmer ce jeudi à Tizi Ouzou, à domicile. Et là, on pourra parler de déclic et de vraie libération. Il est devenu impératif de gagner à Tizi Ouzou. Là, c'est sûr qu'il faut obligatoirement prendre les 3 points à domicile devant nos supporters. Donc on devra tout faire pour avoir les 3 points. Donc ouais, c'est sûr qu'il faudra gagner. Ouais, forcément, moi, à chaque match, j'ai toujours été prêt. Que je sois titulaire ou remplaçant, quand le coach me donne un certain temps de jeu, forcément je vais me donner à fond.
Maintenant, je ne sais pas si je vais être titulaire. Si je le suis, forcément, j'essaierai de gagner la confiance du coach et de faire le maximum pour aider mon équipe à avoir les 3 points pour ce week-end. Non, comme je vous ai dit, l'avenir, c'est pour moi. Hein. Après, chacun a sa vision des choses. Mais non, il faut prendre les matchs un par un. Il ne faut surtout pas s'enflammer. Puisqu'une fois qu'on gagne, on dit c'est le podium. Une fois qu'on perd, on dit on descend. Donc non, il ne faut pas s'enflammer. Il faut prendre les matchs un par un. Bon, là, on a eu 3 points très importants à l'extérieur. Maintenant, il faut confirmer ce week-end, enfin jeudi à domicile. Et après, on fera comme ça match par match. Et à la fin, à la trêve, on pourra faire un bilan. Mais pour l'instant, ça sert à rien de parler de podium, de champion. Non, il faut prendre les matchs un par un. Pour l'instant, on a eu 3 points importants à l'extérieur. Maintenant, jeudi, on va essayer de faire pareil. Et voilà, à la trêve, on pourra faire un bilan. Non, déjà, on remercie forcément les supporters qui sont déplacés à Constantine. Ça fait toujours plaisir de voir les supporters qui sont là pour nous. Donc forcément, on espère jeudi gagner notre premier match à domicile devant nos supporters. Donc j'espère qu'ils seront nombreux à nous supporter, car un stade sans supporter, c'est pas un stade. Donc non, forcément, j'espère qu'ils seront nombreux et qu'on leur fera plaisir pour la victoire. بون كي تكون ريزولطا بيان مليحه دائما يكون لو مورال تاعك طالع تجي تخدم افيك بوكو دو سيريو بوكو دو بليزير. حنا الحمد لله هنا ديكروشي لي 3 بوان هادو ان شاء الله ماشي ان شاء الله اون فا اونشيني ان شاء الله. انا بيرسونيلمون الشامبيون هادي تاع هاد العام اللي ان بو سبيسيال. انا حنشوفوا بالك كيما تاع العوام اللي فاتوا هذيك تاع اللي يخسر يسو روتروف او با دي تابلو واللي يربح يسو روتروف مع لي برومي. حنا ان شاء الله اون فانشيني ماتش بار ماتش وان شاء الله اون فا نطلعوا في الكلاسمون ان شاء الله. ان شاء الله حنايا اون فا ابليكي لو بو جو اللي ابليكينا في السياسي باسكو سي هذاك هو لو ميور ماتش اللي درناه جوسكا ميتنون سو البلان جو. الحمد لله ان شاء الله اون فا اونشيني باش اون فا اونشيني هذا لو جو ان شاء الله يكون افيك ان بون ريزولطا سامدي ان شاء الله باش نفرحوا هذا البوبليك اللي يستنى الو متعطش. ان شاء الله نقولوا له ان شاء الله يقعد يعاوننا كيما عاوننا من الديبي. ان شاء الله يقعد يسوتينينا وان شاء الله يجوا يعاونونا في الماتش هذا. بيان سير سي لو طون جو هو كيما نقولوا هو العفسه المليحه بوغ ان جوار. لو طون جو دائما يخليك تافونسي فار لافون. تسمى هذا ما كان لو طون جو. دوكا عندي ان شاء الله جو في بروغريسي سو لو بلان انديفيدويال اي سو لو بلان كوليكتيف ان شاء الله.